أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تختی نمبر 2 part 2 نون خ یا ح با جیم یا میم با میم نون میم تا میم ثا میم ثا میم با یا نون تا ثا نون با لام تا نون لام با یا لام یا تا لام ثا لام نون با نون نون تا یا نون یا تا نون ثا نون جیم ح خ حاث خواب جیم تحت یا جیم با خات تا ها بات یا ها تاها نون تا ها یا ها با ها الف با ها میم دال ذال جیم دال خاذ را ز جیم را خاز یہ والا جو ہے وہ خاز ذال یہ جو ہے وہ خازہ ہے یہ خا ذال ہے اور یہ خازہ ہے رو ز یا رو تازہ سین شین سین لام شین لام صاد زاد طا ظا صاد ب طاب ضاد ألف ظا ألف عين غين همزة عين ز غين را صاد عين ضاد غين با عين دال تا غين ذال همزة ألف همزة واو همزة يا فا قاف واو قاف واو فا واو فا قاف لام قاف فا لام يا فا ميم ميم حميم لام ميم تاميم تاميم تا صدق الله العظيم